ንሱ ኸ እንታይ እዩ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ድኽመታት ናይ ፖለቲካ ካብ መን እዩ ተበጊሱ ወይ ድኽመት ናይ ቃልሲ ካብ መን እዩ ተበጊሱ? ንምንታይ ህዝቢ ኤርትራ ተቃሊሶ ንዛ ስርዓት እዚኣ ማይኣለየን ኣብቲ 60ታት 50ታት ዝግበር ዝነበረ ቃልሲ ከመይ ነይሩ? እንታይ ዓይነት ተወግሶ ነይሩ? ናብ ሓደ ዓይነት ሕብረተሰብ ስለ ዝነበረ እኳ እዩ ሓደ ዓይነት ሕብረተሰብ እቲ ቃልሲ ተቐቢሎሞ ስለ ዝነበረ እቲ ቃልሲ ቀልጢፉ ክድንፍዕ ክኢሉ ንምንቲ ዕላማ ስለ ዝነበሮ ዕላማው ክንታይ እያ? መግዛእታ ባሪርካን ሃገርካ ንባዕልኻ ከተመሓድራ ጥራሕ እዩ ነይሩ። ስለዚ ክትጅምር እንኮንካ ያብ ንዕማ ለክለ ሃዲና ወ ሃዲክ ውፅለ ሕጂ እያ ከሊኒ ባዕደን እያ ትከለሙ ማ እንታይ እዩ እዚ ስርዓት እዚ ክትኣልዮ እንተኮንካ ሓደ ህዝቢ ክጥርነፍ ኣለዎ። እቲ ህዝቢ ናይቲ ሃገር ክጥርነፍ ኣለዎ። እቲ ህዝቢ ከ እንተዘይተጠርኒፉ እንተዘይተኣማኒ ዝኾነ ይኹን ስርዓት ክትኣል ኣይትኽእልን፣ ዝኾነ ስርዓት እውን ክትተክል ኣይትኽእልን እያ። ክልተ ዓይነት ልቢ ወይ ሰለስተ ዓይነት ልቢ ወይ ሰለስተ ሓሳብ ወይ ኣርባዕተ ሓሳብ ሒዝካ ትጓዓዝ እንተኮይንካ ንሓደ ስርዓት ከትኣልዮ ኣይትኽእልን እያ። ስለዚ ሰውራ ኤርትራ ክትጀምር እንከሎ ብክንታይ ጀሚራ? ብሓደ ዓይነት ሕብረተሰብ ብሓደ ዓይነት እዮም ጀሚሮም። ስለዚ እቲ ቃልሲ ካብ ሰለስተ ኣርባዕተ ናብ ምንታይ ኣብፂሖሞ? ናብ ኣሽሓት መላይን ኣብፂሖሞ ክምድላይ ክስፋፍሕ ክኢሉ። ምክንያቱ ሓንቲ እያ ነይራ እቲ ዕላማ ኤርትራ ሓራ ክትወፅእ ኣለዋ ካብ መግዛእቲ። ስለዚ እዞም ሰባት እዚኦም ኣብቲ እዋነቲ ናይ ምክፍፋልን ናይ ምግምማዕ እንተዝህልዎም ነይሩ ከምቲ ድሕራ ህዝባዊ ግንባር ዝመፀት ዝገበረቶን ክሳብ ሕጂ ዝሰርሕ ዘሎ ስለዝበዝሐ እዩ። እቲ ሓሳባት ናይቲ ሰባት ስለዝበዝሐ እዩ፣ ኣረኣያ ስለዝበዝሐ። እዚ ሕጂ ዘሎ መንእሰይ ከ ተቃሊሱ ንስርዓት ህዝባዊ ግንባር ክኣልያ ዓቕሚ ሲኢኑ ወይ እዞም ተቃወምቲ ዘለዉ ከኣልዩ ንስርዓት ህዝባዊ ግንባር ዓቕሚ ሲኢኖም ከም ኣይኮነ ትግርኛ ክኹን ካህሊ ክኹን የማነ ስማ እድሪሳይ ስማ መሓመድ ዑስማን ስማ ወዲ ሸክ ስማ ያው እዮም እዚያ እያ። ግን እቲ ኤረትራ ትበሃል ኣባ ምሳኻ ከመይ እያ? ናይ ምን እያ? ክንደይ ሰባት ክነብርዋ ትደሊ? ብጀካኻ ከመይ ዓይነት ህዝቢ ክነብረ ትደሊ? ስለዚ ንሱ እኳ እዩ ኣነ ናይ ምስልምና እያ እንተ ኢለይ እቲ ሓደ ኸ ናይ ብሄራ ትግሪ እያ እንተ ኢሉ እቲ ሓደ ኸ ፅንሕ ኢሉ ብሄር ሕዳረብ እያ ክትነብር ዘለዋ እቶም ቁናማ ኻ ናትና እያ እንተ ኢሎም እቶም ትግርኛ ካብ ሰለስተ ተመቂሎም እቶም ሕጂ ከም ወነንቲ ናይቲ ሃገር ኮይኖም ዘሎ እቲ ህዝቢ ትግርኛ እዩ ዝዛርብ እዩ። ኣብ ኣርባዕተ ተመቂሎም ኣሎ ገሊኦም ምስ ህዝባዊ ግንባር ከሎ ገሊኦም ምስ ተቃወምቲዮም ገሊኦም ምስ ትግራይ ትግርኛ ገሊኦም ምስ ትግራዎ በቃ ብትንትን ኢሎም ኣሎ። እዚ እዩ እቲ ስርዓት ዕድሙ ከናውሕ ዝኽእለ ወይ እቲ ቃልሲ ድምስሶ ዘሎ እዚ እዩ። ስለዚ እዚኦም ሰባት ኢና ከመይ ገርና ክንጥርነፍ ንኽእል? ሕጂ ሓደ ዓይነት ክጥርነፋና ትኽእል እያ ከመይ እያ? ብሃይማኖትና ክንጥርነፍ ኣለና። እስኪ በቃ ዓቕሚ ኣለና ይብሎቲካ ሕጂ ከመይ ጌርካ ክትጥርንፎም? ንሕና ክንጥርነፍ እንተኮይና እንታይ ይብላካ? እዚኦም ሰባት እዚኦም ሕጂ ውድብ ገይሮም ዘለዎስ ብሄሮም እንታይ ይብላካ? መጀመርታ ብሄርና እዩ ዝሓትት። ኣይ ትግሬ እዮም ንሶ እንታይ ደልየ? እዚኦም ኣሳውርታ እዮም፣ እዚኦም ዓፈር እዮም። ሕጂ እቶም ደቂ ዓፈር ደንካሊ ሕጂ ምስ ዝኾነ ይኹን ርክብ የብሎም ምስ ህዝቢ ኤርትራ ትፈልጥ ብዝኾነ ይኹን ምስ ኣስላም ውድባት ይኹና ምስ ክርስትያን ይኹና ዝኾነ ይኹን ርክብ የብሎምን ናቶም ሰውራ ገይሮም ብናቶም ሰውራ እዮም ክሳብ ሕጂ ዝምክዑ ዘለዉ። እዞም ሰባት እዚኦም ሕጂ ከይድካ ንስኹም ደቂ ደንካልያ ኢኹም ምስ ደቂ በርካ ሓድነት ግበሩ እንተ ኢልካ ሃይ ኣይንራኸብኒ ና ይብሉካ። ሓንቲ ሃይማኖት ጥራሕ ተራኽበና ይብለካ። ሕጂ ራይቲ ንስኹም እንታይ ደልዩ ምስ ትብሎ ንሕና ናትና ዓፈር ክልል ደንካልያ ብዓለና ከነመሓድራ እንተደሊና ኣብ ኢትዮጵያ ንእትዋ እንተደሊና ብጅቡቲ ንውሰዳ እንተደሊና ብኤረትራ ውሽጢ ናቶም ሓሳብ ኣለዎ። እተን ናይ ኩናማ ኸ ናቶም ሓሳብ ኣለዎ። ሻምቡቆ ኣከባቢያን ብንብና ከነመሓድር ባርንቱ ርእሲ ከተማ ጌርና እዚ ሃገር ክንፈጥራ ኢና ይብሉ ከብሕፅር ዝበለ ክነግራክ እቲ ብንኣምራይ ዝበሃል ከናይ ጋሽ በርካ ሕማም ኣለዎ ክነግራካ ካል ኣይፈልጥን እዩ ሳሒል ጋሽ በርካ ሰንሒት እስከበሎ ንብፃሕ ግን ኣብኣውን ብዙሕ ምሽሙ የብሉን። ስለዚ ይ ወላ እቲ ህዝባዊ ግንባር ዝፈጠረቶ ብትንትን ናይ ሰብ ክቃለ ዘይኽእል እሱ እዩ። ሕጂ ደቂ ሰምሃር ይብልካ ንሕነ ደቂ ሰምሃር ኢና ብዛዕባ ናይ በርካ ብዙሕ ኣይሓስቡን እዩ። ወዲ ሳሒል ከምኡ ወዲ ሰንሒት ከምኡ እዚ ከ ምንኽካስ እዚ ኣብ ምንታይ ከትረኽቦ ኣብቲ ናይ ሕብረተሰብ ናይ ምንእሰይ ዘሎ እዩ። እቲ ትግርኛ ግን ክጥርነፍ ይኽእል ድዩ? ኣቡነ ኺድ ክጥርነፍ ይኽእል እዩ ትግርኛ። ብምንታይ ይጥርነፍ? ትግርኛ ሓደ ዓይነት ቋንቋ ኣለዎ፣ ሓደ ዓይነት ሃይማኖት ኣለዎ። ንሱ ሓሳቡ
اب سلطان يكبا اسو يخلو يما باوراج اوم دامبر اب ناي مغزاتك كغزو كما حدرا يبا اسو نيو سياسه دو فرقي بريزيدنت يخون ندحرجون بريزيدنت كخون اسوم صقم يبلومن اب تا ناي سلطانا وهابا يمشغرو اكلو غزاين من تاي زي مرحي اكلو غزاي بزي حسله تسوي كمر حلوه بزي حزب سله زلوه نسو يخاتي جغنا بقى جغنا يو اذا امننا اكويا السياسه اذا انت امين اللهم نسهم جغانو يخم كتمرحيهم حجوني مرحو كلو مرحنت جنت دليوم ما زلو بوتا نسوم يوم صفحي كخونو دليوم سرايون كمو كتشكشك دليال حجزهم انت يوم ما منقوم زلو ناي سلطان هرفان مغزا ناي كال حزبين مسقاطي مرحت اند استفاف حقا تقرأي كان داخدك مسفن حقوص تمالي مسي سياسي نباري هذا قتال حرادي كم جغنان توترون توهنك نسي يكذبلو سنحو حجي كما يقيرنا سنعوت نخل كما يقيرنا سورا حجي برات عطيق نوكوان قدف نسها ببلوتكا وكالسي كتقالسهم برات عطيق كمكوان نزوم سباتي زوم كتعوتا يتخميا مغناتو تخفافي للا تهزي سلازي حنت عينت حسابا لنا كن قبرون نخيل انتاي من بيت تاني كتبتاتنا لو ايرتا تبتاتنا دم سنفصت يا ناب سلام كتمصي تخيل امر الدم كاين نفصت انكو لا سلام كتركب اي تخني ازي حجر ازي حج مهناتو بصح دم اي نفصت مهنات ايكون ايرتا دم دفيا كبساب زاخلا كن افلو حبرت سب نيروت الدم مدفع انتي حبرت سب انتي حجون تقودي زلوك بهذا حبتي مولوا ازي حبرت ازي كم تدافيو دمو ريو ابي بدرجه بطيحلو لعلي 99 ميتاوت حزبو ازي حزبي تتسديدو بسدت ينبرالو ايتي كن يمارصالو تگرا تگرني يمارصالو اغازان يمارصالو حزبو غنبار يمارص مسفن حغوس يمارص تسواصون يمارص تسواصغي يمارص كم دلا يسرح زلو اندا غما عبد الله كايو ميتاوي زي لايف انا زاس زات لان نزلو زي مدوالي او كاتاتون كلها سلازي السياسه فوركي امنتاي قسينو ترغاغي مسلك انتي حبرت سب نوت انتي لوام اوطاين كون ابسخون يخون درجه كم زي سمرت كم زي كبروا بتلاي زوم مسلمنا زامنو شمنت بهرات سميرن كنقساقسا كم زي بلن غبروا كما هنا كنغبراي لوم ابايسوم تاعت غريها سلاسا ورتاها نسهاو دجغنايها نسهاو دعواتها نسهاو ابراهيم عافيها اندا بلكا بقى كم سرحو نحن عقازو يعني نبلوم لنقنا نباهم كم طيو شعور نمساهم كواغو كلتا ورحي سلاسا ورحي نحن خالص رحنا كنقبرين سنحلكم تقراي تقرينيا بلوم كخاديهم حجون تقراي تقرينيا يكبلوم سنحلكم مسفن حقوس بلوم مسفن حقوس مستودها ارغا حقوس بلوم ارغا حقوس مستودي كم زين دا قبركم عقر قروم نسهم عقلهم تحوتي بخمسة عين الدرجة يزرئنا انتي حبرتنا هي تقرنيا سرعة بإيرت رازلو انتي تقرأي تقرنيا عنا مسلمين بتحوت درجة يزرئنا تمرتي كم زي بنا كنسمر كم زي نخيل عقم كم زي بنا كنقالس كم زي نخيل تاريخ كم زي بنا ازي خانتاي بعنا زمتنا هيو بإيدنا قزينا زمتنا هيو كمي ننحدنا سلزننا خاس ننحدنا سلزنناكم امبرن حنا نبعلنا انت نسمر نيرنا كم تزبلكوها اتعفر ابدن كاله زلو حودن كلاو قشبر كالو سلازي زا مسمر ازا كلا بحنت كتتاتو نيرا حنت ايد انت تخون نيرا كيف تخا مسانا مترادادا اخا نيركا كيف تخا اتا زرعاتو النسا اتفرا اتمتزا لسرعاتنا اي مسفن حقوس ونسو يزافرها سلازي حجة ابتناتو سرعات حاد حمشت ايرتراويان ناي امروم تقم زلوم ناي كبدي شقروم زلوم امتيو كم اسلام شم كم اسياسة فوقي قف كبل يدارو له نعون السخم مثونا مسانا قف فلوما مسا الخير روما حبيبي مسانا قف فلوما بس اسلام سلزو خونو مسالا نعيو سدن موسى نسها متعيب لاني ابتناتو ودد حنت ناي قطابة حلاوي ولا ناي ميغريشن حلاوي ولا يقبرن مو موسى عبدالله منيستر وش تقو قداتي بلاك موسى عبد الله منيستر زي كوني ناي منيستر كوستاريو بس شو مطرح يزي زقو عس كم زنداب عليه اما ترجع تحيم انت الكهه كم تمحي وهات كذا حلف وسياسه قبرها طق السريه
እዚ ንዓና ዝሓሲን ካብ ነንሕድና ተመሊስና ንዚ ሰብዓት ኣብ ብሕዋትና ትግርኛ ከምቶም ተቓለስቲ ናትኩም ቀደም ኣሚኖም ዝነበሩ ብኤርትራ ባሕርነታ ብናፅነታ ምሳለ እንተትጥርነፉ ነርኩም ነዛ ስርዓት ማውደቕና ነርና ግን ሓለውቲ ናይተ ስርዓት ንስኹም ኢኹም ንዞን ውድባት ዘፍረስኩም ንስኹም ኢኹም ሕጂ እውን ነታ ስርዓት ትጅስሰላ ንስኹም ኢኹም ኣነ ፈሊጥ የ ፅባ ንጎ ኩናት ክጅመር እያ ኣብ መንጎ ወያንን በዚ ከም ምክንያት ሕጂ ይዕግርግሩ ኣለዉ ቀዳማይ ገንዘብ ዝሰድድ ንስኹም ኢኹም ንስርዓት ድራር ሓደ ልቦም ድራር ጀጋኑ እንዳተባሃለ ሲያሰፍ ወርቂ እቲ ወርቂ ንኣልጋነሽ ሓፍቲ ሂድዎ ሓንቲ ታንካ ይገዝአኒ ህዝቢ ኤረትራ ክንደይ ሸሓት መላይን ይምፅእ ነይሩ ሕጂ እውን ከምኡ እዩ ስለዚ ንሕና ክንምሃሮ ዝግባአና እቶም መንእሰይና ክምሃሮ ዝግብኦ እቲ ናትኩም ብድንጋር ገዲፉ መስፍን ሓጎስ ገዲፉ ናቱ ሂወት ክተክል ኣለዎ ናቱ ዕላማ ክድል ኣለዎ ኣነ መስፍን ሓጎስ ይምፃእ ገብረ ማርያም ይምፃእ ሓጉ ይምፃእ ግረ መስቀል ይምፃእ ሓደ እዩ ምሳይ እስያስ ይምበር ገለ ይምበር ሓደ እዩ ምሳይ ምክንያቱ ምሳይ ክትረዳዳ ግባአካ መጀመርታ ኣብ ጣውላ እዩ ክንደይ ግዜ ክጠልመኒ ክንደይ ግዜ ካ ክጠልመካ እዩ ካብ ንጠላለም ግዳ ዘይንረዳዳ ብሓንሰብ ኮይና ግዳ ሽግርና ዘይንፈትሕ ንሕና ፀገም እንተለና ፀገምና ትሰምዓና ንስኻ ፀገም እንተላ ከፀገምካ ንሰምዓካ ናትካ ፀገም እንታይ እዩ ናይ መሬት ፀገም ነይሩ ሽግር የብልካ ከም ኤርትራዊ መሬት ክንህበካ ኢና ትወስድ እያ ካልኦን ሓንቲ ፀገም የብልካ ኣነ ዝፈልጡ እንታይ ፀገም ኣላካ ናይ መሬት ፀገም ኣላካ ክትሓርስ ትደልኢኻ ክትበልዕ ትደልኢኻ ኦኬ ግን ብሕጊ መጀመርታት ኣውራጃ ትሓርሰለ ዘለካ ሰንሒ ክኹን ሰምሃር በርካ ይኹን ሳሕል እታ መሬት እያ ትጥቀመሉ እቲ ንብረትካ ትኽልካ ብድላይካ ይኮንካ ንትሰዶ እዚ ብሕጊ እዩ ካልኣ ንበዓሉ ንስኻ መሳይ ክትቃለስ እንትኾንካ ናትካ መንነት ድሕጂ ከረጋግፅ ኣለኒ እሱ እውን ሓደ ፅሑፍ ኣሎ ግድን ክትፈልጦ ግባአካ ሳሙሽ ትግርኛ ትዛረብ ሰብ ኢኻ ድሕጂ መንነትካ ከረጋግፅ እያኒ ትቕበሎ ድካ ይትቕበሎ መንነትካ ኣበይ ተወሊድካ መዓስ ተወሊድካ መዓስ መፂኦም ኣብሓጎታትካ ኣያኻ ብዓዲ ቁንጪ መዓስ መፂኦም ኣነ ክሓተካ ዘሊ ምክንያቱ ኣነ ፅቕለ ተቐቢለይ ንስኻ ወዲ ከባሳይኻ እንዳበልኩ እንዳኣተኹ ሕጂ ጁጅ ማጁጅ በዚሖምኒ ኣሎ ምፍላይ ስኢነዮም ኣሎ ምን የኤርትራዊ ምን ትግራዋይ ምን ኣብኡ ኣምሓራይ ምን ኣብኡ ገመቹ ምን መስፍን ሓጎስ ንበዕላይ ንፈልጦን ፅንሕ ኢሎ መስፍን ሓጎስ ሕጂ ሓትኑ ኣብ መቐለ ተረኺባ ሓትኑ ጓል ሓፍቱ ገለማለ ኣብኡ ተወሊደን ትረዲኻኒ ኢሎ ስለዚ እዚ ዝገርመካ ኣነ ሓደ ኣብዚ ናይ ኣሰና ኣንተርቪው ናይ እዚ ምሽሙ ናይ ናይ ወያኔ ሽሙ ሃበኒ ሰላም ትበሃል ሙሳ ኢንተርቪው ትገብር ነራ እንታይ ኢላ ንምስለካ ኤርትራውያን እንዳበለት ትጥንቀቕ ነራ ሕዚ ምዚ ከይትብል እቲ ኣፋ የ ዝከታተል ነረ ኣነ እቲ ኣፍኣፋ ይከታተለ ነረ ኤርትሪያን ኣሕዋቲና ትጥንቀቕ በስ ክተክብዶ ትደሊ እቲ ትግርኒያ ሙሽ ኣላካ ኣመለሻ ግን እንታይ ትብል ሽማት ዚና ሽማት ሕጂ ሕዋት ኢና ነንሱም ብሓንሰብ ዓብይና ኢና ንፋለጥ ኢና ረዳ እዚ ረዳ ምሽሙ ወ ገፁ ትርሓ ገሪምና ንሰ ብዛዕባ ኤርትራም ትዘርብ ግን ሕዋት ኢና ብሓንሰብ ዓብይና ብሓንሰብ ተማሂርና ወ ሰላም ሓቂ ክፅቡ ኣለኽ ኢልዋ ሕጂ ምን ክንኣምን ኢና ኢለ ኣነ ዝገርመኒ ዘሎ ምን ኢና ክንኣምን ከመይ ጌርና እዩ እቲ ነገር ሕጂ ናይ ምእማምን ናይ ምሕሳዊ ኣይኮነን እኳ እቲ ነገር ሶም ብኩሎም ትግራዎት ምዃኖም ኣሚንና ኣለና መዓስ መፂኦም ብዘይገድስ እቲ ኤርትራዊ ግን ንኤርትራ ዝሓልፍ ኣለዎቦም እየለን ንምንቲ ኤርትራ ዝቃለስ እየለን ንምንቲ ረብሑ ግን ዝቃለስ ኣሎ ሃይማኖት ኹን ብሄር ትኹን ንሕርሻኡ ይኹን መሬት ንክረክብ ይኹን ዓሳ ንክበላ ይኹን እዚ ይቃለስ ኣሎ ኣብ መንጎኦም ንሕና ኢናጠፊእና ዘለና ንሕና ከቲ መንእሰይናትና ድንቁርና ናቱ ክመሃር ዝግብኦ ካብዚ ታሪክ እዚ እዩ ምን እዩ መስፍን ሓጎስ ኣብ ሳሒል ይምበር ኣይምበር ምን እዩ ንሱ ኢኻ ትሓተት መስፍን ሓጎስ ምን እዩ እስያስ ምን እዩ ትማለይ በዓልኹም ዘይኮንኩም ወፂኢኹም እዞም ብምልኦም ኣብ ስልጣን ዘለዎ ርእሲ ምራኾም ሸዋሎም ዓደሶም ተጋሩ እዮም ኢልኩምና እሞ ንምንታይ ንሓደበ ተጋሩ ንመሓደር ንኣነ ተጋሩ ንምንታይ እዮም መሓደሩና እንታይ ፀገም ኣለና ንሕና ወቲ ፀገም ናትና እዩ ሕጅሪኻ ንሳ እታ ደልያ ዝነበርኩ ክመፃ እቲ ፀገምናትና ናይተ 8 ብሄራ ዝበሃላ እስያ ዝመቓቐለን ሓንቲ ብሄር እንኳላ ናብ 8-9 ዝመቐለን ሕምቀት ድኽመት እዩ እዚ ብሄራት እዚአን ከ እየን እንተዘይተኣኪበን እንተዘይተሰማሚዐን
ግደፍ ንሰም መሰልክ ንረኸባ ሓንቲ ገረብ ከማን ካብ ኤረትራ ነቂለን ክባል ዓይክዳን እየን እዚኦ ኸ ጀብሃ ትገብሮ ዝነበረት ቃልሲ ብኸምዚ ኸ ጀብሃ ክሳብ ሕጂ መይታ እንኳ ላ ትፅረፍ ዘላ ትማለ ሓደ ዘይረብሕ ትምሳል ንድርኢስ ሓመድ ዓዋተ ምስ ገበረ ክንደይ ዓገር ጌራ ሰብሪእና ኢና ንምንታይ እዚ ሽፍታ እንዳ ተባሃለ ይፅረፍ ነይሩ ክንደይ ክሮስ ተገይርሉ ንፍለጥ ነርና ንምንታይ ዓዋተ ዘይኮነ ኤረትራ ዘፍለጠካ ዓዋተ ዘይኮነ እቲ ሳውራ ዝጀመረልካ ዓዋተ ከመይ ጌርካ ትፀርፎ ግን እቲ ሕማም እኳ እዩ ትሕዱር ሕማም እቲ ሽግርካ እንታይ እዩ ንስ እዩ ስለዚ እቲ መንእሰይ እዚ ክፈልጥ ይግብኦ مش انا تجري الكني انا صورت الكني انا حداره باي الكني انا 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 ازي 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 من ازي ازي حزكا كما يغير كان حدا كم ز عين تكبي ز خونه سرعه تقل لي السرعه ازي كو سراورنا تو تجري يزلو تجري كفلا لا ياكلون يوم تجري تجري بالزمن بالزخون يكون جنيت ناتنا حلكوس من اسي كندينا تهاسيو كم زلو بعلكم كتفلطوا زغباكم بخم بتجرينا تزاركم ማናቱ እዚ ሐልኪሱ ዘሎ ምን እሰይናትና ክሳዱን ተዘቅነዕ ነይሩ ንስ ሐቅነት ተዘፈልጥ ነይሩ ሓንቲ መዓልቲ ማይ ዋዓልኩም ኩናማ በይናት ኣሊሳሲ ሻምብቆም ብንብና ክትሕስ ባረንቱ ሕሰብ ቦታ ሓንጎናቶ እንታይ ዓይነት ህዝቢ እዮም ህዝቢ ዓፈር ንባዕሉ ሕሰብ ዓሰብ ደንካሊ ሒዙ ክቃለስ እንታይ ዓይነት ሓሳብ እዩ ደቂ ሰምሃር በይኖም ተቃሊሶም ሰምሃር ክሕዙ ኣሳውርተ በይኖም ውድብ ገይሮም ውድብ ክቡ ብንዓምር በይና ውድብ ገይራ ትግሪ በይና ውድብ ገይራ እቲ ኩናማ ያክታ ዓይነት እዩ እቲ ደዩ እቲ ክንደና መርዘ ውሽጥና ዘሪኦም ከም ዘለዉ ሓንቲ ንእሽተ ዓዲ ሓንቲ ዓዲ ሰለስተ ዓዲ ሒዝካ ኣነ ወዲ እታ ዓዲ እየ ስለዚ ሓንቲ ከቲባ ሓንቲ ጋንታ ጌርካ ውድብ እዞም ደቂ ዓድኻ ስለኾኑ ውድብ ኣለኒ ንምንታይ ኢኹም ትቃለሱ ንጋሽ ሴቲት ይብለካ ጋሽ ሴቲት ክንደይ ብሄር ኣለዋ ኣይፈልጥ ኒአ ጋሽ ሴቲት ናተይ ይብለካ እሞ ኤረትራ تعبيك ولا غاش سيتي تعبيك نعها يبلاك غاش سيتي تقال صلوه امو خمون دام دال يوم زلوه زبا غنبار ها اذكر كنا خمانيا امو خمون دام زلوه تقراي تقرني زبا غنبار مسفن حقوسهم جوج مهجوجهم انتهي دام دال يوم ስለዚ እዚ ፈሊጥካ ንስኻ እንታይ ትገብር መጀመርታ እንታይ ዕላምኦም ህዝባዊ ግንባር ክትፍጠር እንኳላ ከመይ ገይሮም ተጠርኒፎም ቀልጢፎም ንምንታይ ከ ተጠርኒፎም ክሳብ ሕጂ ካ ብትሓቲ ንምንታይ ህዝባዊ ግንባር ይሕግዙ ንምንታይ ትሽዓተ ብሄራት እንዳበሉ ይሽቅጡልካ እንታይ ኣላካ ንስኻ ትማለ ገርገፍ ከርከበት ከይዱ ምስ ኣብይ ኣሕመድ ሪኢካ ኢላ ኣነ በኪ ነይረ بخيه بقى كركبات مذكركو بخيه بمولا كبكبسا زمزم مشى بكركبات امطيوا زحلفه عمت تذكروا دهم كل حرشه غيروا نعم هيبوا تذكروا كركبات كوردون كله كب حماسين بتلي لعلي كل 200 قال الماكينه ريح انت غير له حرشه هيبوا مرض قدب ابي له دق كركبات حدا كبا ماني ابي له تيز بناي كركبات اب السودان صحيح الرمولو ابي له دق كركبات اب قال لي بوتالو እሞ ከመይ ጌርካ ካብዚ ዘይትምሃር ንስኻ ኣበይ ኣሎቶም ደቂ ሰምሃር ደቂ ሽዕብ ትብሎም ሕጂ ብሽዕብ ብገለ ትበኪ ትውዕል እዚ መንእሰይናትና እዚ ጎስጓስ እዚ እዚ ትምህርቲ እዚ እንተዘይስተውዕልሉ እዚ ዝግበር ዘሎ ኣብ ልዕልዩ ምድንጋራት ናይ ምትካዕ ናይ መሳፍንቲ እዩ መስፈን ሓጎስ መከይዱ መስፈን ሓጎስ መፅኡ መስፈን ሓጎስ ተላዕ መስፈን ሓጎስ ምፃ ግርማይ ከይዱ ግርማይ ከምዚ ኢሉ እዚ ንምድንጋር ምጥፍፋ እዩ እምበር ሓደ ዓይነት ህዝቢ ሓደ ዓይነት ሃይማኖት ሓደ ዓይነት ቋንቋ ሓደ ዓይነት ተንኮል ሓደ ዓይነት ሕብሪ ክፈላለይክን እዩ ብምንም ተኣምር ክትፈላለዮም ኣይትኽንያ ከመይ ጌርካ ህዝቢ ትግራይ ትፈላለዩ እዚ ህዝቢ ትግራይ ብምንታይ ኢካ ትፈላለዩ እንደርታ ሽራሮ ኣክሱም ገለመለ እንዳበልካ ክፈላለይክኒ ከመይ ጌርካ ህዝቢ ከባሳ ትፈላለዮ ከሎ ገዛ እስራኤል እዚ ፀወታ እዚ ቀደም ነይሩ እንዲ ወላ ሕጂ መፅ እዩ ከመይ ጌርካ ትፈላለዮም ነገርኒ ንዓኻ ግን ክፈላለዩካ በቐሊሉ ፈሊጦም እንስኻ ወዲ ዓፈሪ ኢኻ ደንከናዊ ኢኻ ይብልካ ንስኻ ትግራይ ኢኻ እዚ ካብን ዓምራ እዩ እዚ ሕደርባ እዩ እዚ ሳሆ እዩ እዚ ኣሳውርታ እዩ ሽዑ ንስኻ ንዖም እንዳሰማዓኻ ደድሕርዮም ትምርሽ ብሄራት ዝበሃል ኣብ ኤረትራ ኣይነበረን ክልተ ሃይማኖት ነይረ ሙስልምና ክርስትና ክትምለስ ኣለዎ ንሳ ንሳ ምስ መፃት ኢኻ ማዕርዮም ትኸውን ልዕልዮም ትኸውን
شعيخات حتو مسالكا نتسوني فلطيوم شعكم زي تقتفو جين بزياز الله خايا حجي اندا طاقاها متاقي زي كونك حلاونا يغزاوتون كتكوني هات صباح نقو امريت كا معصوناتهم كتكفتيها لانه باكونهم ون نسوم اندا وتون قفو يمصلو ابزي خونا وست ايرترا وتجرانا ناتو نخصدوم شكت تكورن ناتو يسدوم ابزي سرحو يسدو كمي غزاوتي يمرقو نغو نغو باسمرالو نغو نغو ابدق محره غزاوتهم يمرقولو نسخ انت يالك فانكونات كانت تورست ها قلوچ كتوري سالا ابيلا شعبناتكا ابيلا قدقدناتكا ابيلا برك ابيلا سنح سيلكا يا ان كان حدا من اسي كباخم 3 4 توصيو نحنا سي كندزي عقمنا نمنتا اينا دحري دحريت نملس لنا اي سلازي تعالوا مسلوكم بحقي اذا مشقتنا يبع المسفن حقوس ناي تسفاصو ناي تيغراي تيغريني حزب اكو بار كم زخينا سياسه فرقي ابي احمد مطيو ابي احمد ناب مشمو خيدو فيليبوس ناب السودان مطيو فيليبوس ناب تخيدو اذا عنا انت ملكتنا نحنا اب حنت معلت بحنت نفاريت انت زحرنونا لو معلت نحنا يرتها معتنا حنت معلت بحنت نفاريت زق انت زبلو نيرم باكا ما خنا جنكا يحرون يوم كحررونا دعمبر هيحررون يوم سلازل كيحررون ماليس نحجي نتناكر ندلدل حاد الناتنا نحاز مبارك إدمي مسفن حقوسي وكا يتوم أسلام زمار حزو نبرو ودبات تقرأ نيرا حتى ما عادة كبرات يبوم وما يفلتون يوم قداف نسها قزاك بوم كنديزة عينات برمابدا مفالات بروباقاندا كقبرو لهم حانت ما عادة تبوتو مقبه يبوم وما يفلتون يوم إزيا مجلس قلا مجلس قلا زبهال أنفا جود ما جود تأكيب وازاله نسوم قدفهم من إسينا نسوم تركهم أتفأيهم خلاص عيربون يوم لا حول ولا قوة أسكت بلو نسها أسك من إسي كاب تاريخ تمهر نمنتايو زيوم سباسي نمنتاين عنا يدنا قرونا تشعت بهراتي بلونا سنحلهم حتى سيلي أمتولنا سنحلهم حدا يقرصولنا سنحلهم حدا يرشونا كاب نحنا تمسانا يا حمد عواتي لو ما بيت ما أسرت ذهلا أنت صفات حنا سياس محاشنا تفتحوا من عن حنتا يقبروا لنا اليوم قل كبسا ما تنزهتوا دسموا بلنا نسدرون مخدو أسلام عدي يبلون يبلون حق غير حق كمو يبلوها أسلام عدي يبلون سنتاي سماي عندي يبلون أموت أسلام يزولوا زكوية حجم مساخن كله خمسة سحبن كله يريخوا سعي يبلو بزا عبا بهيرو يزحسب نسو بزا عبا ناتو شقر كالي يزحسب بعلي زوم حس كذا مو تقرينا كان عليا هو زوم حس كذا حجي ودي نزوم حس كذا حجي ودي تقرأي تقرينا كتالي نزوم حس كعجاز أنا كتالي تعرف 100 مليون عامة 100 مليون عامة يدلينا نزهز بكترنف قال شو نخفلت اسلامي غزال لو اسلامي نايرترا بتلاي غزال لو مريت لو حبيبتي انا بزحيت دغاغمي يا نسخي من الباشا بزلو يفريو من نفسه صقم اللون كي جلفاف باجو انا فتوكم يا تيغرني انا متاي مسلوكم لما تاي فتوكم تيغرني تفلطوا لهم ولا فيسبوك نسهم حميكم ناكم ايدتفوني حكا يكون حميكم كون ناتكم هيتقطفونيهم بالتاره بتملسوها بدزب لكم تملسوها اسلام المجاهدين تبلوكم دلايكم ايتي ناتنا كو ايتي زارب زلو خانه ايتي عبد الله محمد عثمان زبهل انت هيكون ليو كمزي كمان على فيسبوك كون شو ما حبيو ابتي بروفايل ناتو حنت دور هوغيرو حنت تقاويت غارو سلوك حبيو ولو حنت تقاويت كتعرفون هايكني ولا خملس هايكني بسوغن بقن عاي ناها نتي حواتو جقنا يشعر هذا يوم بحد هذا قزي لايفات انت خيدك ابو يبالعو متاتفلت بس عبا تقري بس عبا ساورتا بس عبا ساهو بلين حنا جروت بس عبا تقري كبايك بداني قري يا اخي قل يا اخي قل نسو قال ايريني اسو يهوك قلتي فوق نساقنا بزا يتصرف ننعا اسلاماي رجال قاف اسلاماي مجاهدين انت هاي لك نسا كم دل كم دل لايو انت زخن نيري مقدف كوني رسويت فوق دي شعر لقد فوق كمان ذات
لانه حدا تقالس انكون لها سب يدليك هاي انكون مش تبقاس انكون لها سب يدليك هاي ويزا عرقك ويزا حقزك ويزا حرمك انا بزوم من اساتناتنا حريري نزاخت فلتقنا دادي كساتكم حفتة بلوها زلهم تقرأي تقرنيه وزاتي ومسفن حقوس وجن عفريت بلو زلهم حماق من اسا يدراجات لازباز حقو منبر اتي حماق ناي من جرشة دراجة مسلمنا إيرترا بزيخو ننحدو زبأس ننحدو زوارد ننحدو زكراخر ننحدو زتصارف نن يا أخي هذا سب ملو ليت نعيك على لني بزعب ساهون أساورتان تقرن كترقم اللي يحدر ملو ليت تاهو خمس يوم توليدهم تقرى خمس يوم توليدهم رهج زي محمد يبار رهج حجر يا عبد الرحمن قال ها خمس إذا حجين تايو بحرهم تقول شمو دي هاي شمو الناتو قد تايو وسؤلوا قاري يلن كمان فنحنا بلا كلوخ قال سناتنا جقننتنا تاريخنا تناي نيرو كبرتنا تناي نيرا بونت والله العظيم اقسم لكم بالله دك عري لو تفلت الله نغان نخيت نكفو لعلي سلاسان قال من اسات ايلو بكلاشين او دي قومن بسيفن او دي قومن تاريخ اي محرني ابين لو قني تو من اسيت كم زغيرو معري سلسه بطلوني اودات كاب نوايوم تق اوردنا خيت نكفو يلوم بسيف السفاسوم زنبرو من اسي نيرنا جقنا حزب نيرنا بسيف لومي زلوغن حرعيب العيب اسكوت من اسيو امكوان قد ما هاك قدرك زهره بك تفلت نتحقق صحف كمان حوت اتو كم زين ده بالي صحف اجي عبد الرحمن زبار دلوسي سبعاي مسلكم انت اسك رايو اذا سبعايو اذا شم تسكي مو زلو ناي سبوس شميا اذا سي بحق ادي وليداتو ابراهيم تباهيلو ولا تلقي حوالو يا ريت دمك وين كانت تفسس نير كم حاشاك يا اخي والله العظيم واقسم لك بالله اذا بتغاي خونت فلت الله قد مزخون صرعناتين عمق اتركون ري مرزوم ني ريقه حقي هايش المهم سلازي تقرا انك تفكر يا بلكان منم تاريخ يا بلكان منم كنت قبره وناي تخنا مسفن حقوس سياسه فرق مسانا حدي حجون بلاك الله اتاليلو مسفن حقوس بشم كباسا شقيطو بزحات الله انا فلت كاب امريكا مسوم الدوال جميرو مالو اوش تيغراي زالو مسو متعرره جميرو مالو اكيبك اتو دول يوم هلو بشم كباس التالي لكا وي بشم سمهرا التالي لكا وي بشم بركه التالي لكا مسوم تاتو انت هونك حزب ايرترا كحتكم يصبح نكو ايت مسلم بتلي الف لقمات دروز خونه مس سياسه تقاليسو سياسنا اخم يارنيرو كباختو مهرو لك كم يا دليا انا مال اختناتي سلازك تتالل يا بلكان تردي هن نحنا بحيلنا تأمامنا أبن سمر اللو كزي والله وأقسم لك بالله سياسة فورك أنه بعلي وصكا بيرتا أنا كم أودلي تناتنا جيقننات تناتنا تاريخ كم الله سولو تمالي نعواتا نساكروس أبرسود قبرن كلها نعواتا مسم ترحم السماعها كتسي زقب أكاي نسو جيقننات البيسكا كتفلت نسو هي وزافلات أكا كتفلت نسو إرتراو تبهال هقر إرتراو كتكون زقبارك نسيو عواتها أبنت شنتا يكونن صنح ميتو ها عواتها رسو تغوري صاي يكونن ميتو تفلت أمنا عواتها كيد نسياس حيتو تاي فلت أنا تفلت سلازن حنا إتا كبرتنا أتنا كن مالسا انتخوينا إزي من إسي مامي ما مامي خا مامي خا كمزي جفوت تفلت أدخا جفوت بالي خا تفلت مامي خا تقشر ناتو إتا عفانا نعاهم كنو بوكمينا قد كموهم إتي إرتراو جيقنا قن إتي إرتراو دمز اللوز حلب مسانك ترفيو فلت مبزحتو ام نسيات دار غندا فلتو مزيو مالو تعاتق ام كالو نسخه اسلامي مريت يبلو كتب المريت اسلام كتور تمالب كركبات انت زريوان يرم دق كركبات ابتحت مريت ات يوم بهر ات دنگر ونا دنگر زبهل ودكو اب قردات درفلو زنبره كعدو كاب كركبات يوم قندي لو مي كركبات من يبيروا زلو سياس نسخ ربع يحسبون يوم زمن نسي كرب هاي سمعني كركبت من يزال لوا لومي أبا شقت من يزال لوا شندشنا من يزال لوا قرقف من يزال لوا
نحنا ناي بهر ايكونان هادلينا ناي بهر طوس فيو بهر نحنا ناي بهر ايكونان نحنا كنطرنف انت خوينا بلاكل لهو كابدان كالا جميرا كساب قرورا محجر بكلمه لا اله الا الله انت زي تطرنيفا والله العظيم اقسم لكم بالله والله العظيم اقسم لكم بالله نسخه كفاتي مع صونا يا مسفن حقوس انت زي كوينكم صبحنكم طفلوا لي وحجونكم اين زلنا انت لنا ديو بيرت راح حجن حنا تا كبرت لنا زبرت انت كبرت لنا تا كبرت لنا انا كوز غير ما بيرت راس انت كبرت لنا انت كبرت لنا مرتنا نحدك انت بزي هنا حتى بهنا نسر انت بزي هنا غنرشن انت كبرت لنا بيرت رنا حنا وا تمارت مالا ما حد ناتنا يعصون يرو المساجد يقعصوا يتنحلوا باقي خماك هيا انت كبرت له ويرت را مسلم ويرت را بيرت انت له انت اين بيت فرد خيدو من حد اسور ناتو كفتح زي حزبينا مولو حزبي ابي ايرترا زلو مسلم نحاده ودو كفتح زي حزبي كاي كابناي هاي لسلاسك نابدا درقي زخطي من ساعة مرقبتي امو من يرقي تكازلو ازي تقرأي تقرنيو كوي امو زخفي اخي ما تأكلو حجي جينا نسخة ببهر تواغع جينا نسخة ببهر تبالع جينا نسخة ببهر بهر تبرت شعات بهر كم يقرك تفكر نسخة ببهر كا با الله زي فكر كا بتفات اري خاسي ببهر كا تفكر مولو ليت نسخه ناي بهر كدا درافي تخون تحدر سدره خابو تاسيروم كله مريتهم يحدقهم كله تسديدهم من كله امنتا لو تفلدها مسفن حقوت استاذ الاخو ناتو الله عندهم مليوم اسلام وصيوم الله نمنتا زي زاربو تحت الدو نفسها قربتي تحسب دو ها مليوم درفت كون قدف بلوتي كاي كاب على ود كابو بعل قرچاج بعل جن عفريت بعل مسام حره درفو زنبرو وندم كابم يفرو بعل ود شيخ كابام يفرو بعل ادريسات كابام يوم بعل سيد عبد الله نات جغانو تبهلو زنبرو ناي ساحل درفت زي كون نمتا غن افهم حيزون قط يلوم زلو اسلام سلا زخونو يفلت ينتا كم زغبر يا مسي ابزخ انت تزاري بزخون يخون بلوتي كانيا مسلم اب حزباو غنبار زنبرت انا اند انت كم زبلو ما يفلتني سلازي نسخه اذا كتفلت الله كمسفن حغوسن ها على عبدون انت في اليوم كلتهم نحزبوا غنباريو والحادي كل على عبدو قتال حراد مس سياسيو رز قتال حراد مس سياسيو على عبدو نقولو انكم وطيو انا غالي تاثرت بخمسه خمسه مخنياتيا خمسه خمسه خوينه ايلو حنت غازيطه تزاري بايفلن عبد الله ادم تا ودب زفطرا بسودان انا ناتا بانيري ازم باسب سودان زنبري نسو كن يصاوت نيرو ودبنا خفتبنا انصار حزبها وغنبار ايكونان كقالس دليو غزم مكبديو منافسديو لاند كروزر كسقال ابدي سوا خ بترو صيوم بعل جابر كنغراك انكون سيغيرو نا جابا بالاتيو ببترو صيوم كبيت صفت بدحري اثيوبيا يتملسات اذا عبد الله ادم زبحل الصوم زي يكون توم مسلمين ناتنا نمنتا يوم كنتم يلوم مسون حقوس كم ندل لا يغماطل قرچات كم دل لا يدرف وتكابكم دل امريكا اوروبا يخيدي ملصي انت هايت في اللي نات كتفرطوا ده من ايرتراو من ايرتراو حجت يردا كادي هذا سب حيل انا ايرتراو ينتيلو نتا ايرتراو نت نخيت ملقو انت هاي قبر كم زغيرو تريرو يز حزا اي ناتونيا كتملق انت مليو اخي لواي اتملسني جنا بني يز حزا ليت مسمعتي نتا كان انا ايرتراو يلكا بتانك ترغوسكو زبلكا اطبات اديت تبتخاز بالكا سياسه فورك بيت ما اثرتن عددان مسدتين غير كازلو جينا رخرخ يخاتبل والحنت نسها حجت فرو بركه يلنو كو بيرترا انت يا خاتفري او كبر فعنات كچقاوي غير كايو درو غير كايو فليتنا حراي غاز كان خايف لط ايت تصحفو انكم تصحف نمنتا بتي نسون كردول كازخولو عالم تردال كقونقه زي تصحفو هاي تخدني نمن تايت فيل لي زيزي انا دلي زلو انت تايت فيل لي انت تايت فيل لي منغو خا منغو سما سبوت كبا خل عليو نو كما خل علي ارتراو يعني نو نسو متا ارترا تبال انت موليو خا سبب ايت كانت اتي خمزي رخبو سلاس فلط يوم سلازي سياسه فرق نوما يحد نومني حتى ايت ليون يوم كبو
ቆርጫ ጀሪፍካ ናደሃ ክርስቲናይ አይብሉ ወትካባ ቡሃ አለው መሳይ አቡ ካንጥሮ የ ወላ አይብላን ይፈልጥ ይንታይ ሰርህ ከምዘሉ መስፍን ሐጎስ ካይፈልጥ ይኑ ምንታይ ከምሰደዱ ከምን ለዓል ጅግንነት መስፍን ሐጎስ አለው ብዛት ሐቲ ተዮ ማኔ ከምሉስ ላይ ካሉ እስከ ነገርህን የለ ጅግንነት ናይ መስፍን ሐጎስ እጭ كم دليتها انت تخون مسيزيون مزمود سكوير اترا بامحارو كت قزا عدس مبرن تقرين ازبال كم قدمو كاروس حيزو كاب اندا تعحونا خمبالالس ترح كريو دس مبرن تعحونا خيدو كاب تعحونا خمبالالس ترح دس مبرن ما ناتو سلت ألمني كالا يكون ناين سبت سيلا يكون سلت ألمني حجخ أسالساي قزيت ألي مني رابعي قزيت ألي مني هيكونا مس سياس عليم كنني مس درقت عليم كنني مس هيله ثلاثه حجه خمس مس فن حقوس مس تقرا كتلمني يخت بالله اوكي ابو صلاح كبا كانوا كعرف يا اخي انا بديكم واحد واحد اكتب لي اسك كاميرا كبكم ما في زول خشه لحد الان هرا كسات فوقكم بقى يا اخي انا بعد الحمام الله خذات الله اكبر عليها يا اخي كسات فوقكم حد حد ابو لي بي سماسكي نقول نقول بقى مسفن حقوز كايدو مسفن حقوز ماتيو ساس ورتي زي مشمو زي زي قد ما ودع عليك قد ما ابراهيم عفس ابو خونا نير مسلكم حجي السودان بطي زلا قرفعك طراتي زي سب سب هاي مخونا سلاز ودو مكو حجي مسوزا انا نسي زي حرق نزلوها ابوته ام نسوم يزر عيني لمن تهب على ودع علي بالا ابراهيم عفس على طط او زي خونو نيرو من تاي ودع على زي كونير قلنا من تاي قتلهم من تاي يصيروا من بعد سهل عثمان تجينا على عسب زنبري من تاي يصيروا مع عمر طويل مسكينه من تاي يصيروا مسعيد من تاي بك خمو كم انها قتلك حجه خلينا نشوف والله العظيم ناسك كساتو في سبيخ اسكاب زي مزانه يا اخي عمل لي واحد واحد انا اجيبك براي أم فكر أوكي شي إسكنا أم فكر مثل يا زميلتا سالة أحمد إن شاء الله بوين حافتش أكنا ميرام دي أم السيطة فايفتوني أم السيطة جماعتنا سالة أحمد ما يظهر لي قاعد ما أعرف سال احمد انت ما زميلي يعني مش ما صديق في الكاميرا ما قادر ادخلك اهو لا اي رخبكو هان الله سلاح فتش قاعد لكن ما صديق انت ايش بهلي لانه هو في الكاميرا حتى برا فتشتك ما فيش انت ما فيش يلا هان مساء ابو صلاح في الكاميرا انت ما موجود معي هنا ما عندي هنا ماسنجر حراي قال سب دلي انت له سلاذ انت ايو السلام ورحمه الله من اليريترا سلاذ احنا اذا كنفلت لنا اذا انا متى انا تزاري بيو اتناتنا من اسا اذا كفلت له نسهم انك تفلطوا لكم اذا سبعت اذا بحمقت يكون انك ساب حجه كم زغرنا جاجح نبلوم زلنا سلا تبتاتون يوم سلا بتاتنا يومينا ببهرا سلا زبتاتنا يومينا يجن الناس سلا زي بلوم يكونون حق الناس سلا زي بلوم يكونون نحنا بتقرا نصقع كم دلاينا نغبر نحنا حيمانوتنا نغير حيمانوتنا نمطي كم دلاينا نغمات اذا كنتايو تغبروا زلهم اتناي ناتنا حمقتنا من اسي ناتنا حمقتنا ناتنا دخمت يومبر قدام وكبلا كلو خاني ابتدن كوركوناتات بتانكن بنفرتين زنبر الله الى سلاسه يمبر بحنت ب 10 جميرو ما بحنت ب 10 ابو 50 جميرو ما شعنا بسيمانوف كلاشين 14 جيمسرين دابلت نبرشاش نعخركبونك جن حجز له من اسي اتناتنا صقم
እንታዩ በዛባ ናቱ መግዛቲ ትመጾ ዘለ ወራር ዝመጾ ዘለ ሽግር ዝመጾ ዘለ መቅዘፍቲ ካብዛ ሐለፈን ክፉ ሙኻኑ እንዳፈለጠ በዛባ በሄሩ ዝዝካታክ አለ ወልቂ ሰባት ሐጂ ዳራን ተተቀበለ በዛባ በሄሩ ዝዛረበኒ اسمع ابلك والله يا اخي تقرا ومر عمر حتى تون وساهوت يا اخي انا يسعد لنين يا شيخنا انا تحرق اليو انا زاد لن زي حزب زي ليله غاز قبر زلو كالي كم زلو تفلدها ويانا حزب غمبار امصون ويانا يو بحيل بزحي سب جيتاچو ردا جيتاچو ردا نحتو انت فلدلا حجون ز حزب زلو نسيو نسام نابو كيدوم من تا يقبلوا نسها قن كمسلم كمسلمين نحن بسودان يقبلونا نيوم سلازي خامتي حجي انتاي لو ما نفلت بزخواني يخون كينات أمانقو ويانا انت تجميرا نتقامتنا يخونو تقامتو ويانا يخونو بناتكم دوب كي متعونا بك السايا دوب ناتنا ناي سودان عطولنا الزخواني يخون نقر بزي دوب زي تراحت كي متعو الزخواني يخون ناي وياني برزعتو كي تقبلوهم تا فليطوم ابي احمد السياس السرعه ويانا كيت كانت سراويتنا اتم زيكون نتم حلفت مراي قليلون ويانا كتبوا ما يتخنيا سراويكم زلو اي فلطيو نحنا كنا بقمت اعتنا نبزي انتي دان بلال بس فن حقوس كيدو الله يرحمه حسين حسين حسن الممثل انتي بالمسلوكم انا نفسي دار اخلف لي ولد قال له محمد سعد الليمبي مسوكو في لو منير والله قال له يا ده نفسي خلف لي ولد قال له ابو بخ مشى ولد ابو بخ ولد اسمه بخ ابن بخ مشى ابن بخ جه ودي بخ كيدو ودي بخ يملس انا دار لي ولد ابن بخ مشى ابن بخ مطيو ودي بخ كيدو يا اخي عمي قال له ابن بخ نحن اولادك انا نفسي خلف لي ثلاث اولاد من شبابنا الرجال يقيفوا ضدكم نعهم اعزب لهم ثلاثه انت نخلف نيرنا ما حشنا كابز جوج ما جوج اكبنا يزلنا واقسم لكم بالله بك انا عاهم اعزب لكم حاجه من اسيات وتيون تاريخ زنقرك مش بحيلي لانه كنا زلنا في فيسبوك يا حج ميرات كنت في الطريق يلا حديكم حديكم هسه شايف